ئۇقتۇڭلار؟ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الرابع في الأجوف الماضي، وهو على ثلاثة أنواع. فالنوع الأول ما يكون عينه في تقدير الضمة، نحو طال، طالا، طالوا، إلى طلن. تۆتىنچى پەسىل ئەجۋەب توغرىسىدۇر دەيدۇ ئەمدى. ئۇ تۆتىنچى پەسىل، يەنى بۇ ئەجۋەب ئۈچ نەۋگە، ئۈچ تۈرگە بۆلۈنىدۇ. بىرىنچى تۈر، بىرىنچى تۈردىكى ئەجۋەب ئانداق بىر پېئىلدۇركى، ئۇنىڭكى ئەينى زەممىنىڭكى تەقدىرىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۆزى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. مۆزى دەپ كىتابنى ئوقۇپ، بۇ تۆت بابقا، يەنى مۆزىنىڭ ئۆزى ئومۇميۈزلۈك تۆت بابقا بۆلۈنىدۇ. تۆت بابقا بۆلۈنۈپ، ئۈچ بابنى تۈگەتكەن بولدۇق. ھازىر تۆتىنچى بابقا كەلگەن بولدۇق. تۆتىنچى بابنىڭكى ئاساس مەزمۇنى نېمىدە توختىلدۇق؟ يەنى پېئىللارنىڭكى ئاخىرىغا قوشۇلىدىغان، بىر مۇنچە قوشۇلىدىغان نەرسىلەر بار. يەنى تۆت دانە ھەرىكەتلىك، تۆت دانە ساكىن. مانا مۇشۇ نەرسىنى تەپسىلىي بىر-بىرلەپ ئاشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دېگەنتى. بۇ سەككىز باب دېگەنتى، ئالدىنقى ئۈچ باب ھازىر نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگەپ، مانا، سەھىھ پېئىل بولغان بولسا، ئۇنى تۈرلىسەك قانداق-قانداق تۈرلەيمىز؟ مەلۇمى قانداق بولىدۇ؟ مەجھۇل قانداق بولىدۇ؟ تەسنىيە، مۇزەككەر، جەمئىي مۇزەككەر، مۇئەننەس، تەسنىيىسى، جەمئىيسى، مۇخاتەب، مۇخاتەبە، مۇتەكەللىم، مۇتەكەللىم، غەير قانداق بولىدۇ؟ بۇنىڭ قانداق تۈرلەيمىز؟ بۇ نېمە قىلدى يۇقىرىدا؟ ئۇ تۈگىدى. ئۇ تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مانا مۇزائەپ پېئىللارغا كەلگەنتۇق. ئۈچىنچى پەسىلنىڭكى ئۈستىدە مۇزائەپ پېئىل دېگەن، مانا بۇنى تۈرلىسەك، بۇنى قانداق تۈرلەيمىز؟ بۇنى قانداق تۈرلەيمىز؟ دېگەنلىكنىڭ ئۈستىدە توختالدۇق. بۇ ئۈچ خىل بولىدۇ دېدۇق، ئۇ تۈگىدى. ھازىر ئەمدى تۆتىنچى پەسىل كەلدى. تۆتىنچى پەسىل كەلگەندىكى تۆتىنچى پەسىل ئەجۋەب پېئىللارنىڭكى ئۈستىدە توختىلىمىز. يەنى ئەجۋەب دېگەن پېئىل قانداق بولىدۇ؟ يۇقىرىدا دېگەندەك. مانا پاۋ ئەين لامنىڭ قېلىپقا چۈشۈرىمىز. پاۋ ئەين لامنىڭ باراۋىرىدە بولغاندىن كېيىن، ئەيننىڭ باراۋىرىدە ھەرپ ئىللەت بولغان پېئىللارنىڭكى ھەممىسى نېمە دەيتتۇق ئۇنى؟ ئەجۋەب دەيتتۇق. شۇنداقمۇ ئەمدى؟ ئەجۋەب نېمە قىلدۇق؟ دەيتتۇق ئەمدى. ئەجۋەب، مەسىلەن، قالە، بائە، تالە دېگەن گەپ. مانا قالە دېسەك، ئۇ چاغدا ئەسلىسى نېمە؟ قەۋەلە. مانا قەۋەلە دېدۇق. قەۋەلە دېگەن ۋە مانا ما ئەيننىڭ باراۋىرىدە كەلدى، يەنى ئوتتۇرىدا. كەلگەندىن كېيىن بۇنى ئەجۋەب دەيدىغان بولدۇق. شۇنداقمۇ ئەمدى ئەجۋەب؟ مانا مۇشۇ ئوتتۇرىدا ھەرپ ئىللەت بولغان، يەنى ئوتتۇرىسىدا ھەرپ ئىللەت بولغان، مۇشۇنداق پېئىل بولۇپ قالغان بولسا، بۇ پېئىللارنىڭكى ئاخىرىغا، پېئىللارنىڭكى ئۆزىنى 28 مەلۇم ۋە مەجھۇل بولۇپ، 28 مازى مۇزارىدا بۇنى قانداق تۈرلەيمىز؟ ئەمر قانداق چىقىدۇ؟ شۇنداقمۇ ئەمدى قانداق چىقىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز دەيدۇ. ئەمدى بۇنى مازىنىڭ ئۈستىدە توختىلىمىز ھازىر. پېئىل دېگەندىن كېيىن ئاساسەن مۆزىدە پېئىل دەپ كەلگەن بولسا، يەنى قالغان سەرپ ئۆلىمالىرىمىز شۇ. پېئىل دەپ كەلسە مازى، مۇزارى، ئەمر بولىدۇ. قالغان پېئىللار بۇ ئۈچنىكى نېمىسى؟ شاخچىلىرى. مەسىلەن، پېئىل جەھەت، نەپى پېئىل، ئەمر پېئىل، نەھى پېئىللارنىڭكى ھەممىسى نېمىدىن چىقىدۇ؟ مۇزارىدىن چىقىدۇ. شۇنداق مۇزارىنى ئۆزگەرتىپلا، مەسىلەن، مازىنى دەيلى، مازىنى ئۆزگەرتىپ مۇزارى قىلىمىز. مۇزارىنى ئاندىن كېيىن ئۇنىڭ بېشىغا لەمنى ئەكىرىپ جەھەت قىلىمىز، لانى ئەكىرىپ نەپى قىلىمىز. ئۇنىڭكى بېشىدىكى ھەرپنى يا قوشىمىز يا چۈشۈرۈۋاتىمىز، شۇڭا نەھى بولىدۇ. لامنى ئەكىرىمىز، لاملىق ئەمر بولىدۇ، لانى ئەكىرىمىز، ئاخىرى ساكىن ئوقۇيمىز. ئۇنىڭكى نەھى بولىدۇ. شۇڭا پېئىلنىڭ ئۆزى قانچە قىسىم؟ ئۈچ. شۇنداقمۇ ئەمدى؟ ئەجۋەب بولغان پېئىللارنىڭ ئىچىدە مازى بولغان پېئىللارنىڭ ئۆزىنى بىز ئۇنى 28 تۈرلىسەك، ئۇنىڭكى ئوقۇلۇشى قانداق؟ شۇنداقمۇ ئوقۇلۇشى قانداق؟ بۇ ئوقۇلغان ۋاقىت ئۆزىدە ھەرپ ئىللەت چۈشۈپ كېتىدۇ. ئۇنىڭ تەقدىرى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب دەيدۇ ئەمدى. بۇ يەنە ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئەجۋەب مازى بولغان پېئىل، بۇنىڭكى ئوقۇلۇش شەكلى ئۈچ خىل بولىدۇ. بۇنى بىلىۋېلىڭ. بىرىنچىسى، ئانداق بىر پېئىلدۇركى، ئۇنىڭ ئەينى زەممىنى تەقدىر قىلىش بىلەن بولىدۇ. يەنى زەم چىقمايدۇ ئاغزىمىزدىن يا خەتتە يوق. ئەمما كۆڭلىمىزدە بۇ زەممىلىك بۇ، ئاي، زەممە ئوقۇلىدۇ بۇنىڭدا دەيمىز. مەسىلەن، تالە، تالا، تالۇ، تۇلنە. شۇنداقمۇ ئەمدى؟ تۇلنە بولغان بولىدۇ. مەسىلەن، تالە دېسەك، بۇ قايسى بابتىن؟ بەشىنچى بابتىن. يەنى ئالتىنچى. تەۋۇلە يەتۋۇلۇ. شۇنداقمۇ ئەمدى؟ تالە يەتۋۇلۇ. مانا تالە يەتۋۇلۇ دەيمىز. سىز نېمە؟ تەۋۇلە يەتۋۇلۇ. مانا تەۋۇلە يەتۋۇلۇ بولۇپ، بۇ تەۋۇلە بولغاندىكى تالەنىڭكى ئەسلى تەقدىرى نېمە؟ تەۋۇلەنى. زەمنى تەقدىر قىلدۇق. يەتۋۇلۇ دېسەك، ئۇنىڭكى ئەسلىسى نېمە؟ مازىنىڭ ئۈستىدە توختاپ، مۇزارىنى ھازىر كېلىمىز. ئانداق بولغاندىكىن تەۋۇلە، تەۋۇلا، تەۋۇلۇ بولغان بولىدۇ. بۇنى بىز نېمە ئۈچۈن بۇ تالە بولىدۇ دېسە، نېمە ئۈچۈن تالە بولىدۇ دېسە، چۈنكى تەۋۇلە بولغاندا ھەرپ ئىللەت ۋاۋ بولغاندىكىن، ئۇنىڭ ئالدى زىبەر بولغاندىكىن، ئۇ چاغ ئۆزىدە بۇ ھەرپ ئىللەتنىڭ ئۆزى ئېلىپقا يۆتكىۋاتىمىز. شۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ تالە بولىدۇ دەيمىز. ئەمما ئوقۇلۇشتا، يېزىلىشتا زەممە يوق. ئەمما كۆڭلىمىزدە نېمە بار؟ زەممە بار. چۈنكى بۇنىڭ ئەسلى قايسى بابقا چۈشىدۇ؟ قايسى ئەندىزىگە چۈشىدۇ؟ قايسى كەلىپقا؟ پەئۇلە بابىغا چۈشىدۇ. بۇ. مانا تۇلنا. شۇنداقمۇ ئەمدى؟ تۇلنا دەپ ئوقۇيمىز. شۇنداققا ئەمدى؟ تۇلنا. مەسىلەن، تالۇ، تالەت، تالەتا، تۇلنە. تۇلتە، تۇلتۇما، تۇلتۇم، تۇلتى، تۇلتۇما، تۇلتۇنە، تۇلتۇ، تۇلنا. مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئوقۇيمىز. ھەممىسىدە نېمە چۈشۈپ كېتىدۇ بۇ يەردە؟ بۇ يەردە ئەين چۈشۈپ كېتىدۇ. بىز يۇقىرىدا ئەجەبنىڭكى ئۈستىدە يۇقىرىدا ھەم نېمە قىلغان، توختالغان. ئىككىنچى نەۋى، مانا، ئىككىنچى نەۋى، ئانداق بىر ئەجۋەب پېئىلكى بولىدۇ، ئۇنىڭكى ئەينى كەسىرنىڭ تەقدىرىدە بولىدۇ. يەنى كەسىر چىقمايدۇ ئاغزىمىزدا، يا خەتتە يوق، ئەمما كۆڭلىمىزدە بۇ زىر ئوقۇلدى دەيمىز. مەسىلەن، نېمە دەي؟ خاپە، خاپا، خاپۇ. ئەسلى قايسى بابتىن بۇ؟ پەئىلە بابىدىن. خەۋىفە، يەخۋەپۇ. خاپە، يەخاپۇ دېگەن پەئىلە، يەپئەلۇ، ھەمىدە، يەھمەدۇ بابىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ قېلىپى پەئىلە كېلىدۇ. تالە، خاپە دەپ ئوقۇساقمۇ بۇنىڭكى ئەسلى نېمە؟ خەۋىپە. ۋى. ئەين نېمە بولغاندا زىرچە تەقدىر قىلىپ ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن خاپۇ، خاپەت، خاپەتا، خىپنە. ئانى تۇلنە دېدۇق، مانا خى دەپ ئوقۇيمىز. ئەجەب بولمىسا. خىپتە، خىپتۇما، خىپتۇم، خىپتۇما، خىپتى، خىپتۇما، خىپتۇنا، خىپتۇ، خىپنا. قورقتۇم مەن، قورقتۇم بىز. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر. ھابە مۇشۇنىڭغا ئوخشايدۇ. ھابە يەھابۇ. ئەسلى ھەيبە نېمە؟ يەھۋەبۇ. ئاۋۇ ئەجۋەب ۋاۋى. ما نېمە؟ ئەجۋەب يائى. شۇنداقمۇ ئەمدى؟ ھابە نېمە؟ خاپەگە ئوخشاش، 28 ئاشتاق نېمە قىلىمىز ئۇنىڭدا؟ 14نى تۈرلەيمىز. مەجھۇل تۆۋەن كېلىدۇ. ئەمدى ئەيننىڭ چۈشۈپ كېتىشى ما ئىككى نەۋىدە تەسكىن قىلغاندىكىندۇر نەقىل قىلىشى بىلەن. دەيدۇ. ئەمدى مانا مۇشۇ ئىككى باب، بىرىنچى زەممىنى تەقدىر قىلىش، ئىككىنچىسى زىرنى تەقدىر قىلىش بولغان ئەجەب مازىدا بۇ يەردە ئەين چۈشۈپ كېتىدۇ. شۇنداق ئەمدى، ئايا تالە دېدۇق، ئەسلى نېمە؟ تەۋۇلە. ما خاپە دېسەك، ئەسلى نېمە؟ خەۋىپە. خەۋىپە بولغاندىكىن بۇ يەردىكى خاپە، تالە دېگەن ۋاقىتتا ئەين نېمە قىلىپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. چۈشۈپ كېتىش قانداق بولىدۇ؟ بۇنىڭكى بىرىنچى قىلىپ ئادەمنىڭ كۆز قارىشىچە ساكىن قىلىمىز. خەۋىپەنىڭكى ئۆزىنى، زىرنىڭ ئۆزى ھەرپ ئىللەت كۆتۈرەلمەيدۇ دەپ ئۇنى تاشلىۋاتىمىز. تەۋۇلەدىمۇ، پەشنىڭ ئۆزى ۋاغا ئېغىر كەلدى دەپ ئۇنى تاشلىۋاتىمىز. نېمە بولىدۇ؟ تەۋۇلە بولىدۇ. ساكىن بولغاندىكى ساكىن بىلەن بىللە، ئاندىكى ساكىن بولغان ۋانىڭ ئۆزىنى ئېلىپ قەلقىمىز نېمە بولىدۇ؟ تالە بولىدۇ. ساكىن بولغان يانىڭ ئۆزىنى ئېلىپ قەلقىمىز نېمە بولىدۇ؟ خاپە بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۈچىنچى نەۋى، يەنى ئۈچىنچى، نېمە بولغان؟ ئۈچىنچى، پېئىل مازى ئەجۋەب بولغان پېئىل. ئانداق بىر پېئىلدۇركى بولىدۇ، ئۇ زەممىنىڭ تەقدىرى بىلەن بولىدۇ. ئەمما زەممە ئاغزىمىزدا ئوقۇلمايدۇ، خەتتىمۇ يوق. ئەمما كۆڭلىمىزدە بار دەيدۇ. شۇنداقمۇ؟ ئەينى دېگەن زەممىنى ئاغزىدىن چىقارغىلى بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، دامە، دامۇ. دېسەك، دامە، دامۇ، دامەت، دامەتە، دۇمنە. دۇمتە، دۇمتۇما، دۇمتۇم، دۇمتى، تۇما، دۇمتۇما، دۇمتۇنە، دۇمتۇننە، دەيمىز. ئۈچىنچىسى پەتىنىڭ تەقدىرى بىلەن، زەممە دەيمەن. پەتىنىڭ تەقدىرى بىلەن بولىدۇ. ئۈچىنچىسى. پەتىنىڭ تەقدىرى بىلەن بولۇپ، نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا دامە، ئەسلى نېمە؟ دەۋەمە. تالە، تاۋۇلە. خاپەچۇ، خەۋىپە. ما دامەچۇ، دەۋەمە. ئۇنداق بولغاندىكىن دامە دەپ ئوقۇلساقمۇ، ئوقۇسىمۇ، بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بىز ئۇنى زىبەرنىڭ تەقدىرىدە. چۈنكى دامە پەئەلە ۋەزنىگە چۈشۈرسەك، نېمە دەپ ئوقۇيمىز؟ دەۋەمە. تامام، دەۋەمە. دامە، داما، دامۇ، دامەتا، دامەتا، دامە، داما، دامۇ، دامەت. دامەتا، دۇمنە. مانا دۇمنە دەيمىز. ئانىدا نېمە دەيتتۇق؟ بېشىدىكىدە تۇلنە. ئىككىنچىسىچۇ خىپنە. ما ئۈچىنچىسىچۇ دۇمنە دەپچۇ ئوقۇيدىغان بولدۇق. ئەمدى دۇمنە ئىككىلىسى ئوخشاش بولدى يەنى. دۇمتە، دۇمتۇما، دۇمتۇم، دۇمتى، دۇمتۇما، دۇمتۇننە، دۇمتۇ، دۇمنا. مانا بۇ 14 سىيغە بولغان بولدى. ئەمدى بۇ مۇشتاقچۇ بولغان بولدى. ئەمدى شۇنىڭغا ئوخشاشتۇر ئاقامە. ئاقامىمۇ نېمىنىڭكى؟ پەتىنى تەقدىرى بولىدۇ. چۈنكى ئاقامە قايسى بابتىن؟ ئەپئەلە بابىدىن. ئەسلى ئەقۋەمە. شۇنداقمۇ ئەقۋەمە بولىدۇ. ئىقتادە. ئەسلى نېمە؟ ئىپتەلە ۋەزنىگە چۈشكەندىن كېيىن ئىقتەيەبە. يەنى ئىقتابە دەپ ئوقۇساقمۇ زىبەرنىڭ تەقدىرىدە بولغان بولدى. يەنى ئىنقادە دېسەكمۇ شۇ. ئىنقادە نېمىسى ئەسلى؟ ئىنقەۋەدە. بۇ زىبەرنىڭ تەقدىرىدە بولدى. ئىستىجابە، ئىستەجۋەبە. شۇنىڭغا ئوخشاش با. بامە نېمە ئۇ؟ ئەسلى نېمە ئۇ؟ بەيئە، پەئەلە بابىدىن يەنى. شۇنىڭدەك ئەرابە. ئەسلى نېمە ئۇ؟ ئەرۋەبە. ۋە ئىقتالە. ئەسلى نېمە؟ ئىقتەۋەلە. شۇنداقمۇ؟ كالە يەكىلۇ ياكى ئىقتەيەلە. ۋە ئىنقاسە. ئىنقاسە نېمە ئۇ؟ قاسە يەقۇسۇ، قەۋس. قىياس يا قاسە يەقىسۇ، قىياس دەيمىز. ئۇ چاغدا ئىنقەيەسە. شۇنداقمۇ؟ ئىنقەيەسە زىبەرنىڭ تەقدىرى بولدى. ئىستەبائە، ئەسلى نېمە؟ ئىستەبيەئە. ئەمدى مۇنى مۇشتاق بولىدۇ. مۇشۇنىڭكى ھەممىسى ئاشۇ دامىغا ئوخشاش نېمە قىلىمىز؟ زىبەرنى تەقدىر قىلىمىز، زىبەر چىقمايدۇ. تۈرلىگەن ۋاقتىمىزدا ئاشۇنداق 14چۇ، ئاشۇنداقچۇ تۈرلەيمىز دەيدۇ. ئەمما دامى كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ ئەسلى دەۋەمە دېدۇق. ئەمما دامى كەلگەن ۋاقىت چۈنكى شەن يۆتكىلىدۇ. مانا بۇ دامە مۇتەھەررىكاتلار بىلەن تالە بابىغا يۆتكەيمىز. ئەمدى ئەسلىدە دامە بولغاندىن كېيىن، شۇنداقمۇ دامە بولغاندىن كېيىن دۇمنە دېمەي دەمنە دېيىش كېرەكتى. تالە ياتۇلۇ، تالە نېمە دەيتتۇق ئۇنى؟ تۇلتە، تۇلتۇما، تۇلتۇم دەمتۇقما؟ ئەمدى ئىككىنچىسىدە نېمە دەيتتۇق؟ خىپنە دەيتتۇق. ماۋۇ ئەمدى پەتىنى تەقدىر قىلغان بولغاندىن كېيىن ئەسلى قىياس بويىچە نېمە دېيىش كېرەك ئۇنى؟ دۇمنە دېمەي دەمنە دېيىش كېرەك. شۇنداقمۇ دەمتە، دەمتۇما، دەمتۇم دېيىش كېرەك. لېكىن دە دېمەي دۇ دەيمىز. ئاشۇ تۇلنەگە ئوخشاش شۇ دەيمىز. بۇ يەردە ئەمدى بۇنىڭدا دامەدە مۇتەھەررىكاتلار بىلەن تۆت دانە مۇتەھەررىكات بار. شۇنداق ئەمدى تا، نۇن، يەنە بىرسى نېمە؟ نۇن، يەنى، يەنە بىرسى نۇن. مەسىلەن، تې. مەسىلەن، نۇن. شۇنداقمۇ ئەمدى؟ نۇن بولدى، ئەنە، زەرەپنە، دۇمنە دېگەندەك. يەنە بىرسى تە، خىتابنىڭ تاسى. ئۇنىڭدىن كېيىن مۇئەننەس تا، مۇتەكەللىمنىڭكى نېمىسى؟ تاسى. مۇتەكەللىم مەغەنىڭ نۇنى. يەنى تۆت دانە مۇتەھەررىك بارتى. مۇشۇ تۆت دانە مۇتەھەررىكنى ئۇنىڭغا تۈرلەپ قوشقان ۋاقتى ئۆزىدە بۇ بابنىڭ ئۆزى نېمىگە يۆتكىلىدۇ؟ تالە بابىغا يۆتكىلىدۇ. تالەنى بىز نېمە دەيتتۇق ئۇنى؟ تۇلتە، تۇلتۇما، تۇلتۇم، تۇلتى دەيتتۇق. ئانداق ئۇنى، بۇنى دەمتە دېمەي، دۇمتە دەپ، ئۇنى پەئۇلە بابىغا نېمە قىلىمىز؟ ئۇنى يۆتكەيمىز دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە زەممىنى تەقدىر قىلىنىدۇ دامىنىڭ ئەينىدا. زەممىنىڭكى، دامىنىڭكى ئەينىدا دەۋەمە دەپ ئاشتاق دېسەممۇ، بۇ پەئۇلە بابىدا دەپ كۆڭلىمىزگە كۆچۈرىمىز. ئۇنداق دېمىسەك، ئۇ چاغدا ئۆزىدە دۇمدەدىكى پەش نەدىن ئەكەلدىڭىز دەيدىغان گەپ. شۇنداق مەن پەش نەدىن كېلىپ قالدى دەيدىغان گەپ. بۇ داما، داما، دامۇ، دامەت دەپ، دامەتا دەپ ئاندىن كېيىن دەمنە دېسىڭىز بولمامدۇ بۇ؟ بۇ يەردە ھېچبىر پەئۇلە بابىدا يوق. ئۇنداق قانداق قالدى دېسە، چۈنكى دامەنىڭكى ئۆزى پەئەلە بابىدا بولسىمۇ، بىز ئۇنى پەئۇلە بابىغا يۆتكەپ، ئەيننىڭ ئۆزى زىبەر ئەمەس، پەش تەقدىر ئايەردە بارتى. شۇ پەشنى ئايەرگە شۇ ئەكېلىپ، شۇ دۇمنە دېدۇق، دۇمتەچۇ دېدۇق دەيمىز. بەس ئاندىن كېيىن نېمە دېيىلىدۇ ئۇنى؟ دۇمنە دېيىلىدۇ شۇ جايدا. دەيدۇ. دۇمنە. شۇنىڭ دېگەن نېمە دەيمىز ئۇنى؟ دەۋەمنە دەيمىز. ئۇنىڭدىن كېيىن دۇمنە دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ دۇمنە دەپ ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالدى، بۇ تاشلىۋاتىمىز، شۇڭا دۇمنەچۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشتۇر با. باما، بائەسى نېمە؟ بەيە بولغاندىكىن، پەئلە ۋەزنى بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مۇخاتەبنى تۈرلىگەن ۋاقتىمىزدا، مۇتەھەررىكات قوشقان ۋاقتىمىزدا، ئەسلى نېمە دېيىش كېرەك ئۇنى؟ بىئتە، بىئتە، بىئتۇما دېمەي، بەئتە دېيىش كېرەكتى. ئۇ بىئتە دەپ ئۇ چاغدا بەيە دېگەن دېسە، بەيە ئۇ پەئلە بابىدا تۇرسا، بۇ زىر نەدىن كېلىپ قالدى دەيدىغان گەپ. شۇنداققۇ ئەمدى؟ زىر نەدىن كېلىپ قالدى دېسە، چۈنكى بائەنى پەئىلە بابىگە، قايسى بابقا؟ خاپە بابىغا نېمە قىلىمىز؟ پەئىلە يەپئەلۇ خاپە بابىغا يۆتكەيمىز. ئۇ يەردە بەيە بولسىمۇ ئەسلى نېمە؟ بەيئەتى. بەيە بولغاندىكىن يانى تاشلىۋاتقاندىكىن شۇنىڭ بىلەن نېمە بولدى ئۇ يەردە؟ زىر ئايەت قېلىپ قالغاندى، شۇڭا زىرنىڭ ئۆزىنى باغا بەردۇق. بىئنە، بىئتە، بىئتۇما دەي كەلدى دەيمىز دەيدۇ. چۈنكى با يۆتكىلىدۇ يۈز بىلەن شۇ تۆت، شۇ مۇتەھەررىكاتلار بىلەن ھابە بابىغا. شۇنداقمۇ ئەمدى؟ ھابە بابىدا ئەسلى نېمىتى؟ ھەيبەتى، ئەنە، ھىبنە دەيتتۇق. شۇنداقمۇ؟ ھىبتە، ھىبتۇما، ھىبتۇم. بۇنىڭدىمۇ بىئنەنىڭكى ئۆزىنى، بەئنەنىڭكى ئۆزىنى بىئتەگە نېمە قىلىۋاتىمىز؟ ئۇنى يۆتكەۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن زىرنى ئۇنىڭكى ئەينىدە تەقدىر قىلىنىدۇ. بانىڭكى، بائەنىڭ ئەينىدە زىر بار، بەيەئە دەپ تەقدىر ئۇ دېسەكمۇ، لېكىن بۇنىڭكى ئەسلىسى بەيە دەپ نېمە قىلىمىز؟ بۇ يەردە كۆڭۈل كۆچۈرىمىز دەيدۇ. شۇڭا دېيىلىدۇ، نېمە دېيىلىدۇ؟ بەيئنە دېيىلىدۇ. ئاندىن كېيىن، ئۇ بەيئنە دېگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە زىرنىڭكى ئۆزى ياغ ئېغىر كەلدى دەپ، زىرنى تاشلىۋاتقان ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالدى دەپ، ئىككى ساكىن جەمئىي قالدى، يانى نېمە قىلىۋاتىمىز؟ تاشلىۋاتىمىز. شۇڭا نېمە بولىدۇ ئۇ؟ بىئنە بولىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاشتۇر قالغانلىرى بىلەن. بىز ئەمدى يۇقىرىدا بائەنىڭ گېپىنى قىلىپ قويدۇق. بائەدىن باشقا، مەسىلەن، نېمە بار؟ ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاقامە بار. شۇنداقمۇ ئەمدى؟ ئاقامە، ئىنقادە، ئىستىجابە، ئەرابە، ئىقتادە، ئىنقازە، ئىستىبائە دېگەن ھەممىسى مۇشۇ بائەگە ئوخشايدۇ. شۇنداقمۇ؟ بائەگە ئوخشاپ، قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەسىلەن، ئاقامە. ئەنە شۇ بىرنى تۈرلەپ باققىلى. ئاقامە، ئاقاما، ئاقامۇ، ئاقامەت، ئاقامەت، ئاقامەتا، ئەقەمنە. شۇنداقمۇ ئەمدى؟ ئەقەمنە. ئەقەمنە، ئەقەمتە، ئەقەمتۇم. ئەسلى ئەقەمنەنىڭكى، ئەقەمتەنىڭ ئەسلى نېمە؟ ئەقۋەمتە. بۇنىڭدا ھېلىقى ما باب يۆتكەيمىز دېگەن گەپ يوق. بۇ سۇلاسى مەزىد. نېمە؟ سۇلاسى مۇجەررەد. ئۇنداق بولغاندىن كېيىن ئەقەملەر دەۋېرىمىز، ئەقەمتە، ئەقەمتۇم، ئەقەمتۇم، ئەقەمتۇم دەپ. بۇنىڭ شۇنداق بولىدۇ. خوش. بۇ گەپ شۇنىڭ ئەمەستۇر، يۆتكىلەر بۇلار. بۇ نېمە بىلەن؟ بۇ بائە بىلەن. بۇ نېمىنىڭكى ئۆزىنى، بۇ ھېلىقى دامە بىلەن بائەنىڭكى ئۆزىنى مانا يۆتكىدى، ھابەنىڭكى بابىغا نېمە قىلدۇق ئۇنى، يۆتكىدىلەر ئۇلار. بۇ دامە بىلەن بائەنىڭ ئۆزىنى تالە ۋە ھا بابىغا يۆتكىۋەتتۇق. بۇ نېمىشقا يۆتكىۋەتتىڭىز بۇنى؟ بائەنىڭكى ئۆزىنى بىئنە دېمەي، بەئتە، بەئنە، بەئتە، بەئتۇمە دېسە بولمامدۇ؟ دامەنىڭ ئۆزىنى دەمتە، دەمتۇما، دەمتۇم، دەمتى دېسە بولمامدۇ؟ نېمىشقا يۆتكەيدۇ بۇنى؟ نېمىشقا ئانى ئا بابقا، تالە بابىغا يۆتكەيمىز، مانا ھا بابىغا يۆتكەيمىز دېسە، چۈنكى بۇ سەرپ ئۆلىمالىرى كۆردىلەر شۇكى بولغاي، ئەيننىڭكى چۈشۈپ كېتىشى سۇلاسى مۇجەررەدتە بىر يولغا بىنائەن بولسۇن. تامام. ئەين چۈشۈپ كەتتى دەنا، تۈرلىگەن ۋاقتى تۆت دانە مۇتەھەررىكات ئەكەلگەن ۋاقتى ئۆزىدە. چۈشۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمىتى؟ مەسىلەن، بانىڭ ئەسلىسى، بىئنەنىڭ، بىئتەنىڭ ئەسلىسى بەيەتە دېسەك، ئۇنى يا ھەمەن چۈشۈپ كېتىدۇ، يا چۈشۈپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنى قانداق چۈشۈرىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق چۈشۈرىمىز؟ چۈشۈرگىلى بولمايدۇ-دە، چۈشۈرگىلى بولمىغاندىن كېيىن قانداقكى، ھېلىقى ھابەنىڭكى ئۆزىنى قانداق چۈشۈرتتۇق؟ ھەيبە دەيتتۇق. ھەيبەگە يا دېگەن، زىرغا نېمە ئېيتتى ئۇ؟ ئېغىر دەپ تاشلىۋاتساقلا، ئىككى ساكىن جەمئىي قىلىپ تۈگەپ كېتىتتى. تۈگەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بەيەتە دېسەك، ئۇ چاغدا بەيەتەنىڭ ئۆزى، يەنى، ئۆزى ھېلىقى ھەرپىلەتكە زىبەرنىڭ ئۆزى ئېغىر كەلدى دېگىلى بولامدا. ئۇنى ئاپىرىپ، ئايەردە ئانى يۆتكىدۇق دەپ، بايەردە بىر مىنۇت يول چىقىدۇ. ئۇنىڭدىن كۆرە، ما قائىدە قانۇن دېگەن مۇنداق بىر ئىخچام بولۇشى كېرەك. ئۇ ئانىڭ بىر مانا ئەمەس، ئومۇم بولۇشى كېرەك. ئانىڭدىن كېيىن شۇنداق بولۇش ئۈچۈن شۇڭا بۇ يەردە بىز دامە بىلەن بائەنىڭكى بابىنى مانا نېمىگە يۆتكەن تالە بىلەن ھابە بابىغا نېمە قىلىۋاتتۇق ئۇنى. يولنىڭ ھەر ئىككىسى تالىنىڭكى نېمە، ئانى يۆتكەۋاتتۇق دەيتتۇق. ھابىنىڭكى نېمە ئۈچۈن؟ ئۇ يا ئېغىر كەلدى دەپ ئاپىرىپ ئۇنى تاشلىۋاتىدۇق. مانا مۇشۇ قائىدىگە شۇنداقلا بىر قائىدىگە ئاشۇنى چۈشۈرۈۋاتىدۇ، كىرگۈزۈۋاتىدۇ دەپ مۇشۇنى يۆتكىۋاتتۇق دەيدۇ. بۇ يول نېمىتى؟ بۇ يول تەسكىنتى نەقىل قىلىش بىلەن. يۆتكىسەكلا، مەسىلەن، ئاۋۇ نېمىنى، تالەنىڭ ئۆزىنى، شۇنداقمۇ ئەمدى؟ تۇلدە، تۇلتە دېگەن ۋاقىت ئۆزىدە نېمە دەيتتۇقۇ؟ تۇلتە دېگەن ۋاقىت ئۆزىدە تەۋۇلتە دەيتتۇق. تەۋۇلتە دېگەن ۋاقىتتا ۋانىڭكى، پەشنىڭ ئۆزى تۇغا يۆتكەيتتۇق، ئىككى ساكىن جەمئىي كېلىپ قالدى، ئاندىن كېيىن يان تاشلاپ تۇلتەۋۇلتەنى. تۇلتەۋۇلتە ساكىن قىلدۇق، نەقىل بىلەنكى، نەقىل، ۋانىڭكى پەشنى تاغا يۆتكەيتتۇق. تۇل. بولامدا تۇ ئىككى ساكىن جەمئىي قالدى دەپ شۇنىڭ بىلەن تۇلتە دەپ يانى تاشلىۋاتتۇق. يول مۇشۇ. مۇشۇنداق يول بولسۇن دەپ شۇڭا ئانىڭچۇ يۆتكىۋاتتۇق دەيدۇ. ئاشكارا بولمايدۇ بۇ ئىش. مەگەر قاچانكى بولسا ئەيننىڭ ھەرىكىتى مۇخالىپ بولسا پانىڭ ھەرىكىتىگە. ئەمدى ئەيننىڭكى ھەرىكىتى پانىڭكى ھەرىكىتىگە مۇخالىپ بولسا، ئاندىكى بۇ ئىش نېمە قىلىدۇ؟ بۇ يەردە بۇ ئىشچۇ چىقىدۇ. بولمىسا، ئەين بىلەن پانىڭ ھەرىكىتى ئوخشاش بولسىچۇ، ئۇچۇ، ئۇنىڭ بۇنىڭ يۆتكەش ئىشىچۇ كەتمەيدۇ. ئوخشاش بولسا. شۇنداقمۇ ئەمدى؟ ئوخشاش بولسا كەلمەيدۇ. ئەمما ئەين بىلەن ھېلىقى پانىڭكى ھەرىكىتى. ئۇ چاغ ئۆزى قانداق بوپتۇ؟ بىر-بىرسىگە قارىمۇ قارشى بولسا، ئاندىن كېيىن، مەسىلەن، ما نېمىنىڭكى ھەرىكىتىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۈچىنچىنىڭكى، دامەنىڭكى ئۆزىنى، نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى، خاپەنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ خەۋىپە. ئۇ زىننى تەقدىر قىلدۇق. مەسىلەن، ئەمدى تامە، بۇ يەردە تالە، ھابەنىڭكى ئۆزىنى بۇ يەردە يانى تەقدىر قىلدۇق، ئۇنى قىلدۇق دېدۇق. بۇ يەردە ئانىغا نېمە قىلمىدى؟ ئوخشىمىدى. ئەمما بۇ ئوخشاپ قالسا، مەسىلەن، پەئەلە. مەسىلەن، بائەنىڭكى نېمىسى ئەين بىلەن پا ئىككىسى نېمە قىلىپ قالدى؟ ئەنە ئوخشاپ قالدى. بۇ يەردە پەقەت ئانىڭ يۆتكەش دېگەن گەپنىڭ ئۆزى پا بىلەن ئەيننىڭكى ئۆزى ئوخشىمىسا ئاندىن يۆتكەيمىز. بولمىسا نېمە قىلغىلى بولمايدۇ؟ يۆتكىگىلىچۇ بولمايدۇ دېدى. ئەمما ئەقامە، ئەقامە بىر ئەجۋەبقۇ سۇلاسى مەزىد. ئەمما ئەقامە، ئەرابە، ئىستەجابە، ئىستەبائە. پەس ئەيننىڭكى بۇلاردا چۈشۈپ كېتىشى. مەسىلەن، ئەين چۈشۈپ كەتتى دېگەن ئەقامەدە ئەسلى نېمە؟ ئەقۋەمە. بۇ يەردە ئەين يوق. بۇ يەردە ئەين قانداق چۈشۈپ كېتىدۇ؟ مەسىلەن، ئەرابەدە ئەرۋەبە، ئەريەبە. ئىستەجابەدە نېمە؟ ئىستەجۋەبە. ئىستەبائەدە ئىستەبيەئە. بۇ يەردە ئەين چۈشۈپ كەتتى. ئەين يوق. مۇتەھەررىكاتلىرى بىلەن. مۇتەھەررىكات قاۋۇ. مانا ئاشۇ تۆت ھەرىكەت بار ئۇنىڭ ئاۋۇ مۇخاتەپ قىلغان ۋاقتى ئۆزىدە. نېمىدە؟ ئەقەمنە، ئەقەمتە، ئەقەمتۇما، ئەقەمتۇم، ئەقەمتى، ئەقەمتۇما، ئەقەمتۇننە، ئەقەمتۇم، ئەقەمنا. مانا ئاخىرغا مۇتەھەررىك بارغۇ، تۆت دانە مۇتەھەررىك. مانا مۇشۇنى قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئەين چۈشۈپ كېتىدۇ. نېمىشقا؟ شۇ ئەيننىڭكى ساكىن بولغانلىق جەھەتتە قەلب قىلمىغانلىق بىلەن تەسكىن قىلغاندىن كېيىن نەقىل بىلەن دەيدۇ ئەمدى. ئەمدى ئەين ئەقەمتە دېسەك، ئەسلى نېمە؟ ئەقۋەمتە. ئەقۋەمتە بولغاندىن كېيىن بۇ يەردە ئەقەمتە دەپ ئەينى چۈشۈرۈۋاتتۇق. نېمىشقا؟ بۇ يەردە ئەين ساكىن بولىدۇ. ساكىن بولۇشى قەلب بىلەن. قەلب بىلەنكى ئەقۋەمتە بولغاندىن كېيىن ئەقۋەمتەنىڭكى ۋانىڭكى تۆپىدىكى زىبەرنى قاپقا نېمە قىلىمىز؟ يۆتكەيمىز. ئەقەۋمتە بولامدا قەلب بىلەن ساكىن قىلغاندىن كېيىن يەنى. ۋا ساكىن بولدى. نەقىل قىلغاندىن كېيىن ئۇنى ئېلىپ نېمە قىلىمىز؟ ئاندىن كېيىن يۆتكىۋاتىمىز. ئېلىپ قىلىپ نېمە دەيمىز؟ ئەقامە چۇ دەيمىز. شۇنداقمۇ ئەمدى؟ ئەقامە دەيمىز. مانا قەلب دېگەن ئېلىپنى، ھەرپ ئىللەتنى ئېلىپ قەلب قىلىش. نەقىل دېگەن ھەرىكەتنى نەقىل قىلىش بولىدۇ. نەقىلنى ھەرىكەتنى ئەقۋەمە دەيمىز. ئەقۋەمە. ئۇنى ۋاغا، زىبەرنى قاپ قىلىپ ئەقەۋمە بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ۋانىڭكى ئۆزىنى ئېلىپ قەلب قىلىمىز. يەنى قەلب ساكىن بولىدۇ. ئەقەۋنە ساكىن بولدى. يەنى قەلب قاتتىق ئېلىپقا، ئەقامە بولدى، ئەقەمتە بولدى، مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمما ئىقتادا ۋە ئىقتالا ۋە ئىنقادا ۋە ئىنقاسە پەس بۇلارنىڭكى ئەيننىڭكى چۈشۈپ كېتىشى، شۇ ئەيننىڭكى ساكىن بولغانلىق جەھەتتىن قەلب بىلەن ئەسلى ئەۋۋەل بىلەن. ئەمدى بۇنىڭدا، مەسىلەن، ئىقتالە، ئىقتەلتە، ئەسلى ئىقتەيەلتە. شۇنداقمۇ؟ ئىقتەئەلتە بولغاندىن كېيىن. ئىقتەيەلتە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەيننىڭكى ئىقتالە، ئىقتەيەلە ئەمەسمۇ؟ بۇ يەردە ئەيننىڭ چۈشۈپ كېتىشى. ئەين بۇ يەردە نېمە قىلىپ كەتتى؟ چۈشۈپ كەتتى. ئىقتەيەلە بولغاندىن كېيىن، بۇ قانداق بولدى؟ ئىقتەيەلە. ئىقتەيەلە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يانىڭكى ئالدى نېمە؟ ھەرىكەتلىك. يانىڭكى ئالدى ھەرىكەتلىك بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق ھەرپ ئىللەتنىڭكى مانا كەلگەن بولسا، ئۇنىڭكى ئالدى زىبەر ھەرىكەت بولغان بولسا، ئۇنى ئېلىپ قىلىپ قويۇۋاتىمىز، قەلب قىلىۋاتىمىز. ئەسلى ئەۋۋەل دېگەن شۇ. مانا مۇشۇنىڭ بىلەن نېمە قىلىۋاتىمىز؟ تۈگىتىۋاتىمىز شۇنىڭ بىلەن. نېمە بولىدۇ؟ ئىقتادە بولىدىغان گەپ. ئىقتادە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئاندىن كېيىن ئىقتەلتە، ئىقتەلتۇما دەپ، ئاندىن كېيىن بۇنى تۆت دانە قىلىۋاتىش شۇ بولىدۇ. ۋە باقى قېلىپ قالىدۇ. ئاندا بىلمەس ئەيننىڭكى ئالدىدا زىبەر ئوقۇلغان ھالەتتە سۇلاسىيلا، سۇلاسىي مەزىدەتتە، زۆرۈرەتەن. مەسىلەن، ئەقەمتە. شۇنداقمۇ ئەمدى؟ ئەقەمتە، نېمە؟ ئىقتالە، ئەقەمتە دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەيننىڭكى ئالدى زىبەر ئوقۇلغان ھالەتتە. يەنى ئەقەمتە، ئەقامە، ئەقەمتە دەپ، مانا ئاشۇ ئەيننىڭ ئالدى نېمە؟ قاپ. شۇنداقمۇ؟ قاپ، ئەقەم، مانا قاپ. بۇ يەردە سۇلاسىيدا، سۇلاسىي مەزىد، يەنى ئەقامە، ئىقتالە، دېگەنلىدە، بۇنىدا تۆت دانە ھەرىكەت قوشقان ۋاقىت ئۆزىدە ئەقەمتە دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يانىكى ئالدىدىكى قاپ زىبەر ئوقۇش كېرەك. زىبەر ئوقۇمىساق بولمايدۇ. ئۇنى زىبەر ئوقۇمىساق قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئەقەمتە دېگەن ۋاقىت ئۆزىدە قاپما زىبەر ئوقۇمىساق ساكىن ئوقۇش كېرەك. ساكىن ئوقۇغاندىن كېيىن قاپ ساكىن، ئا، مىمى ساكىن، لامنىڭ باراۋىرى ساكىن، ئۇ دۇرۇسچۇ بولمايدۇ. شۇڭا ئۇنى قىلىۋاتىمىز، ئۇنى قىلىۋاتىمىز. دەيدۇ ئەمدى. ئەمدى وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.